السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی، شام دا ویلا، واپسی دا سفر، تہاکوں نال نال راجدھانی دی کہاݨی وی سݨواؤں تے سفر وی کروں۔ موسم تہاݙے سامݨے ہے، بارش وسدی کھڑی ہے، رتوکی مسلسل بارش ہے۔ اے بارش دا جیڑھا سلسلہ ہے، رات کوں 1:15 وڄے شروع تھیا تے اوں ویلے دا وقفے وقفے نال اسلام آباد دے وچ بھرپور بارش جاری ہے۔ رہی ڳالھ اسلام آباد دی، تے اسلام آباد دے وچ اڄ ملٹری ٹرائل کیس اوندی سماعت تھئی ہے، تے ایندے نال نال جیڑھا اہم کیس جیکوں آکھوں، او اڈیالہ جیل دے وچ اڄ میل ملاقاتاں دا سلسلہ ہا، تے نال نال جیڑھا ہے اڄ اسلام آباد دی جیڑھی مقامی عدالت ہے، انہیں اپوزیشن لیڈر عمر ایوب خان سمیت مختلف پی ٹی I دے لیڈراں دے ناقابل ضمانت وارنٹ گرفتاری جاری کیتن۔ الزام انہاں تے جیڑھا ہا، او ہا دفعہ 144 دی خلاف ورزی وی کیتی انہاں نے۔ اے ہی سی جناب۔ باقی بارش دی جیڑھی کہاݨی ہے تہاݙے سامݨے ہے۔ تے اڄ وزیر اعظم صاحب دی ملاقات تھیوݨی ہے بلاول بھٹو زرداری نال۔ اوں ملاقات دے حوالے نال وی خبر اے آئی ہے جو او وی ہݨ کجھ ݙینہاں واسطے ملاقات مؤخر تھی ڳئی ہے۔ ہݨ اے ملاقات اڳلے ہک ݙو ݙینہاں تک شاید تھیوے یا اوں ویلے تھیوے جیڑھے ویلے بلاول بھٹو اسلام آباد پہنچسن۔ اے ملاقات وی توڑ کوں نہ پڄی۔ ایں توں علاوہ شہر دے وچ بارش دا زور ہے۔ بارش دی وجہ کنے ایویں سمجھو ݙسدی کجھ نی پئی، تہاکوں میں نال نال ݙکھیندا ونڄاں۔ موسم ٻاہروں دا، ایں موسم دے وچ اے صورت حال ہے۔ اے ہے جناب بارش دا موسم۔ محکمہ موسمیات دا آکھݨ اے ہے کہ آوݨ والے 24 گھنٹے دے وچ بارشیں دا جیڑھا اے سلسلہ ہے، اے ایویں جاری رہوݨے۔ وڳدی بارش دے وچ اسلام آباد دی صورتحال۔ سری نگر ہائی وے توں گزردے پئے ہیں۔ اڄ اسلام آباد دے وچ I am if the وفد جیڑھا ہے پہنچ ڳئے، انہاں نال تکنیکی مذاکرات تھیوݨن۔ وزیر خزانہ محمد اورنگزیب دی زیر صدارت ایں توں علاوہ جناب مختلف کمیٹیاں دا اجلاس وی ہا اڄ، تے نال نال جیڑھا ہے اڄ ہک رپورٹ وی آئی ہے فافن دی، جیندے وچ انہیں دعویٰ کیتے جو پنجاب حکومت دی جیڑھی شفافیت ہے مختلف ترقیاتی منصوبیں دے حوالے نال، اے رپورٹ آئی، اوندے وچ پنجاب دی شفافیت وفاق کولوں بہتر ہے۔ اے ہک رپورٹ اڄ آئی ہے، او وی میں تہاکوں ݙسی ڄلوں نال نال۔ باقی موسم تساں ݙیہدے ڄلدے ہو۔ اسلام آباد دے وچ حکومت اے دعویٰ کریندی پئی ہے کہ مہانگائی جیڑھی ہے گھٹ ڳئی ہے، لیکن وفاقی دارالحکومت اسلام آباد سمیت مختلف شہریں دے وچوں جیڑھیاں رپورٹاں یا خبراں آندیاں پئن، او ادروائز ہن۔ انہیں رپورٹیں تے خبریں دے وچ اے پتہ لڳدے کہ جیڑھا کھاوݨ پیوݨ دا شئیں ہن، او جاہ جاہ تے مہانگیاں تھی چکن۔ او اٹا ہووے، گھیو ہووے، ݙہی ہووے، کھیر ہووے، چکن ہووے، مٹن ہووے، بیف ہووے، نال نال پھل فروٹ، جیڑھے کیلے رمضان شریف توں پہلے 120 تے 150 روپے، چنڳا کیلا 150 روپے، تے جیڑھا درجہ دوم دا جیڑھا کیلا ہا، او اتھاں 120 روپے دے وچ دستیاب ہا۔ لیکن رمضان شریف دے وچ اوہو کیلا جیڑھا ہے، او 350 توں 400 روپے فی درجن۔ اگر پوش ایریے دے وچ کہیں وݙی دکان توں تساں اے ونڄ گھنسو فروٹ، تاں اوندا جیڑھا ریٹ ہے، او 400 روپے درجن۔ ایویں ہی سیب دے جیڑھے نرخ ہن، او وی ودھ ڳئے ہن۔ خاص طور تے اڄ کل تاں ویسے وی کھجور دے وی، ایرانی کھجور، پاکستانی کھجور، سیب وی اݙوں آندا پئے تے کیلا وی ٻاہر دا ہے، تے نال نال انگور وی آف سیزن ہے، لیکن انگور دے ریٹ we ودھدے پئن۔ امرود جیڑھا پاکستان وچ وی ٻہوں زیادہ تھیندے، امرود دے ریٹ we اچھے خاصے ودھ چکن۔ امرود 150 روپے کلو دستیاب آ۔ ہݨ جیڑھا ہے، ایویں رمضان سستے بازار دے وچ وی جیڑھا امرود دی جیڑھی نرخ ہے، او 300 توں 320 تے ڳیا کھڑے، اور چنڳا امرود ملدا وی نہیں پیا۔ ایویں ہی سٹرابری، حالانکہ سٹرابری جیڑھا ہے سیزنل فروٹ ہے، ایں سیزن وچ سٹرابری تھیندی ہے اور اسلام آباد وچ وی تھیندی ہے۔ اتھاں وی جیڑھا سٹرابری دا نرخ ہے، پہلے رمضان شریف توں پہلے 350، 400 روپے کلو ہے، چنڳی سٹرابری 400 روپے، ورنہ 350، بلکہ پنڈی دے وچ تاں 250، 275 تے ہی ملدی رہ ڳئی ہے۔ تے ہݨ سٹرابری دی قیمت جیڑھی ہے 700 پہنچ ڳئی ہے۔ اے حالت ہے۔ اے ہے جناب اشیاء خورونوش دی صورتحال۔ تے باقی حال حویلہ تہاݙے سامݨے ہے، بارش ہے، کُٹی ودی ہے، وقفے وقفے نال بارش آندی ہے چھٹے تے، ہک وار ول بارش شروع تھی ڳئی ہے۔ بارش دے وچ سفر کریندے پئے ہیں تے نال نال ڄلدے ہیں۔ تے راجدھانی دے وچ اڄ دیاں خبراں بس ایہا، مہانگ تے بارش، میل ملاقات نہیں تھی سڳی۔ میں تہاکوں سویرے ݙسیا کہ شاید ملاقات تھیسی اڄ بلاول دی شہباز شریف نال۔ پیپلز پارٹی دے گلے شکوے ہن، او گلے شکوے اپݨے ݙساون ہا، خاص طور تے پنجاب دے وچ جیڑھے ترقیاتی منصوبے ہن، اوندے وچ پیپلز پارٹی اپݨا حصہ پاترا چاہندی ہے۔ انہاں اضلاع دے وچ جتھاں پاکستان پیپلز پارٹی دا ووٹ بینک ہے، تے او اے سمجھدن کہ انہیں کوں انہیں دا جائز حق جیڑھا ہے، او ملݨا چاہیدا ہا۔ اے ہے جناب بارش دی صورتحال۔ تے رہی ڳالھ راجدھانی دی کہاݨی دے ٻنہیں خبریں دی، او حال حویلہ تہاکوں ول سبھائیں ݙیسوں۔ اڄ تاں ایہو وسدے مینہ دے وچ پندھ کٹیندے ہیں۔ ویندے ویندے ارداس ایہو کریساں، میݙے ولاگ کوں شیئر کر چھوڑے۔ یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تاں یوٹیوب تے شیئر چا کرائے، فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تاں ایکوں فیس بک تے شیئر کر چھوڑے، ایکس تے اگر تساں ݙیہدے ٻیٹھے ہو تاں ایکس تے وی شیئر the option we موجود ہے، کمنٹ the option we موجود ہے، ری پوسٹ دا آپشن وی موجود ہے، تاں تساں ری پوسٹ وی کر سڳدے ہو۔ اے جناب راجدھانی دی کہاݨی۔ اپݨے دوست، اپݨے ہوسٹ غضنفر عباس کوں ݙیو کل تک اجازتاں، رب سوہݨے دے حوالے۔